بنجاہی سرکار ءَ پہ آؤکیں 5 سالانی واستہ نوکیں بیپاری پالیسی شنگ کتگ۔ بنجاہی سرکار ءَ آؤکیں 5 سالانی بیپاری پالیسی 2020 ءُ 25 شنگ کتگ۔ رؤکیں مالی سال ءِ برآمدات ءِ ٹارگٹ 31 ارب 20 کروڑ ڈالر ایر کنگ بوتگ۔ ہچ نوکیں ڈیوٹی اور ٹیکس جنگ نہ بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری ءَ صوبائی ءُ بنجاہی حکمران گلانی پروش ءِ سرا گوشتگ کہ ردیں امیدوارانی گچین کنگ مئے پروش ءِ سبب اِنت۔ اولی بر ءَ پی ٹی I ءَ گوں بازیں ردی بوتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ افغانستان ءَ چہ انسانی تباہی ءَ رکینگ پہ میان استمانی طاقت ءَ المی اِنت۔ پہ افغانستان ءَ امریکہ ءِ ہاسیں جاہگیر تھامس ویسٹ ءَ گپ ءُ تران ءَ آرمی چیف ءَ گوشتگ غیر مستحکم افغانستان پہ سرجمیں دنیا ءَ ہترہ اِنت۔ بلوچستان ہائی کورٹ ءِ گوادر دھرنہ ءِ تہا زر بہر ءُ بانگ کنگ ءِ کیس ءِ گوشدارگ۔ آمید گس ءَ کیس ءِ گوشدارگ 10 مارچ 2022 ءَ مہتل داشتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ چیف جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس عبدالحمید بلوچ ءَ گوں ہمگرنچیں بینچ ءَ کیس گوشدارگ ءَ اِنت۔ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچینکاری ءَ پی ٹی I ءَ وتی پروش منتگ۔ صوبائی وزیر شوکت یوسفزئی ءَ گوشتگ مئے پروش ورگ ءِ مستریں سبب گران بھائی بوتگ۔ دومی نیمگ ءَ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ جے یو آئی ءِ باج برگ ءَ ثابت بوت کہ جے یو آئی خیبر پختونخوا ءَ چہ درستاں مستریں سیاسی گلے۔ نون لیگ ءِ راہشون فضل چوہدری ءَ گوشتگ کہ نون لیگ ءَ خیبر پختونخوا ءِ بازیں سیٹانی سرا جے یو آئی سپورٹ کتگ۔ اے کے پی کے ءِ سرکار ءَ دھاندلی کتگ کہ اگاں دھاندلی مہ بوتیں گڑا پی ٹی I ءَ یک سیٹے ہم نہ کٹتگ ات۔